صباح الخير عليكم البنات، نهاركم زين وطيب ان شاء الله، جمعة مباركة ان شاء الله، راكم كامل بخير مع رمضان. دونك العيد ان شاء الله راهو قريب، دونك نقصوا شوية الطياب ونبداو ان شاء الله لي بريباراتيف بور العيد ان شاء الله. مو ان توكا هاد لو ويكاند سا سرا شارجي بور موا، دونك نبدا نقضي، نبدا نوجد اي تو سا، وان شاء الله ندير لكم ان جولي فلوغ. دايوغ بزاف طلبتوني في انستغرام، اليمينة ديري لنا فلوغ بور لي بريباراتيف دو عيد ان شاء الله. دونك ان شاء الله يوغا de très très bonnes recettes, donc juste restez branchés les filles. Donc voilà, اليوم نشارك معاكم une petite vidéo خفيفة ظريفة. عندي كيشوتون يو فروماج فريمون روعة، وعندي واحد لا روسيت تاع سيدة وليد فريمون بالكابريس والشوكولا، روعة تحفة. الكسرة دونك سبقوا شفتوها معايا البارح، دونك حطيت لكم الوصفة. البنات اللي مازالوا ما شافوهاش دوك نحطها لكم في صندوق الوصف، ونجوزوا نشوفوا ان شاء الله الوصفات لنهار اليوم. Juste البنات حبيت نقول لكم هاد لي sablés c'est à base des caprices, c'est des bonbons qui viennent de l'Algérie. Par contre les filles qui habitent en France, je sais pas où on peut trouver ce genre de bonbons. Donc vous pouvez remplacer par des carambars. Carambars au caramel aussi, c'est super bon. Donc voilà, je pense c'est d'ailleurs c'est le même goût hein. Donc حنا عندنا caprice تاع البلاد et carambars تاع هنا. Donc voilà البنات، انا j'ai fait mes calculs البارح pour les ingrédients pour bien travailler ma recette et surtout la réussir, parce que Walid en fait الكمية تاع الفرينة ما حطتهاش، même نشا en fait قلت لكم في الكاس et tout. moi j'aime bien en fait d'ailleurs نخدم بلا بالانس ويكونوا يعني المقادير مضبوطة، باش هكذا كي نعطيكم الوصفة تكون ناجحة وتصلح لكم. دونك قيست بهاد لو بول، فيه 250 غرام ودرت الكمية كاملة. دونك 250 غرام فرينة مع مغرفة قهوة صغيرة خبرة الحلوى. دونك فوالا ونروحو نشوفو طريقة. حبيت جوست ندير لكم ملاحظة صغيرة على البنات اللي اشتركوا جدد في القناة تاعي. جو غوماركي البارح لقيت تقريب واحد 30 تعليق، مادام ما تحطيناش الوصفة، ما كانش المقادير، ما رانيش نشوفوا في لي ميزور اي تو سا. دونك البنات ماذا بيكم تروحوا تشوفوا في صندوق الوصف في لا بار دانفو، il y a toujours la liste des ingrédients publiés. دونك فوالا ماذا بيكم تروحوا تشوفوا صندوق الوصف، باسكو المقادير كامل راني نكتبهم. دونك فوالا جوست ملاحظه بين قوسين برك ننبه عليها المشتركات الجدد. دونك البنات في لاكاس خو نحطوا الزبده ونضيفوا عليها الحليب والكابريس وندوبوهم ونشوفوا لا سويت مع بعضنا. كيما تشوفوا معايا لهنا البنات، دونك هذيك الزبده تضيفوا لها لي كابريس وتضيفوا لها الحليب et sur un feu moyen. donc vous allez faire fondre هذاك لو ميلونج. دونك تبقاو تحركوا حتى تذوب هذيك تذوب الحلوه تاعنا هذيك. فوالا هذه هي، ومن بعد نخليوه يبرد ونضيفوا له باقي المكونات. كيما تشوفوا لهنا البنات اون فوا يذوب هذاك الكابريس، الحلوى تاعنا تكون دايبه. فوالا خليو هذاك لو ميلونج تاعكم يبرد refroidi. Voilà, et après on va rajouter le jaune d'œuf. Donc les filles, je disais, donc moi quand j'ai regardé la vidéo de Walid, elle a fait vraiment Allah Ibarak une bonne quantité. Moi j'ai fait que la moitié. Et comme c'est la première fois que je teste sa recette, donc j'ai dit je vais faire la moitié pour voir si c'est réussi ou pas. Inch'Allah, donc j'ai adoré la recette, c'était super bon et bien réussi. Donc je vais le refaire pour l'Aïd, Inch'Allah. Donc voilà, là, je vais tamiser ma maïzena et je vais mélanger, et après je vais rajouter ma farine tamisée avec la levure chimique et je mélange jusqu'à obtention d'une pâte. Voilà كما شفتوا البنات، دونك اون فوا جي راجوتي ما مايزينا تاميزي، لهنا نجي باش نضيف الفرينه تاعي ونضيف لها خميره الحلوى. دونك لاستوس il faut toujours mélanger la levure chimique avec de la farine tamisée. دونك فوالا لهنا نبقى نضيف تدريجيا حتى نتحصل على عجينه. au même temps il faut bien mélanger après chaque ajout. دونك فوالا لهنا نضيف تدريجيا، نروح غير بالعقل باش العجينه تاعي ما تكونش يابسه. دونك فوالا et surtout il faut bien tamiser pour avoir une pâte bien lisse, bien brillante. فوالا البنات، دونك اون فوا نتحصل على عجينه تكون شويه طريه، عطيتكم لا بون كونتيتي تاع لا فارين، دونك سيتي بيان 250 غرام avec une petite cuillère à café
levure chimique parce que بعد كي نقصوا بلون porte-pièce رانا نديرو حبة فوق حبة ونلصقوهم بلا confiture d'abricot et bah du coup ما لازمش يجينا متنفخ بزاف وكبير بعد يجينا الشكل بشع. Par contre une petite astuce البنات il faut bien réserver la pâte au frigo au lieu d'incorporer encore de la farine parce que ça risque la pâte تاعنا تجي نايبسة donc il faut éviter. Je réserve ma pâte au frigo pendant 20-30 minutes et après je vais travailler ma pâte tranquillement. Voilà البنات donc une fois la pâte تاعي خرجتها من الفريغو donc elle a bien pris et je suis pas obligée de rajouter encore de la farine. قلت لكم باسكو سي تجيكم طريه وتلصق في اليدين تبقاو غير تزيدوا الفرينه حتى تتلم دونك خليوها وهي طريه دونك ريزيرفي او فريغو ومن بعد vous allez étaler par contre là كيما تشوفوا راني درت البابي cuisson j'ai étalé ma pâte directement sur le papier cuisson comme ça j'évite de fariner mon plan de travail et incorporer encore plus la farine à ma pâte. Donc voilà, vraiment très très bonne astuce. Voilà, أنا درت l'emporte-pièce تاع الوردة ودرت تاني des rangs, voilà juste pour changer un petit peu la forme. Voilà البنات قلت لكم vraiment avec 125 grammes beurre j'ai eu vraiment une bonne quantité ب 125 grammes زبدة جاتني فريمون ما شاء الله كمية لاباس بيها قلت لكم البنات جربت هذه اول مرة جوست السهرة تاع رمضان بور ما بوز كافي ولا تاي تو ورا الفطور par contre في العيد ان شاء الله je vais faire la même recette mais pour le glaçage donc je vais essayer de faire avec un glaçage miroir donc je vais donner un petit peu ma touche perso pour napper ces gâteaux. كما تشوفوا لنا البنات لي بسكوي تاعي طابو دونك الفور تاعي كان على 170 درجه باسكو لا بات سابلي ما تديش بزاف الوقت للطياب دونك جوست برك يتلموا يتحمروا ليجيرمون دونك لو فور il était à 170 degrés et j'ai fait cuire mes biscuits pendant 15 minutes haut et bas. Donc voilà, et une fois donc خليوهم يبردوا, il faut les refroidir et après vous allez coller les deux biscuits avec une fine couche de confiture d'abricot. Par contre, il faut pas trop mettre, ما تكتروش بزاف la confiture parce que déjà العجينة تاعنا راهي حلوة. Donc une petite couche fine, ça suffit largement juste pour coller les deux biscuits. Donc خليوهم يشيحوا et après on va napper avec le chocolat. جوزو دركا نشوفوا لو ناباج شوكولا انا لهنا درت با ماري دونك درت شوكولا نوار باسكو شوكولا نوار على بالكم فيه 70% كاكاو وما فيهش سكر دونك جي بريفيري ندير شوكولا نوار ديجا قلت لكم لي بسكوي سون ترو سكري en plus مع لا كونفيتور et tout donc j'ai cassé un petit peu هذاك لو كوتي سكري باللو شوكولا نوار après عندكم الاختيار تحبوا ديروا شوكولا ولا donc voilà قلت لكم البنات la meilleure façon la meilleure méthode pour faire fondre le chocolat c'est le bain-marie Hammam Mariam. Donc voilà, juste pour avoir un petit peu avec le côté brillant, زيدوا une cuillère à café huile de table. Donc voilà باش يجيكم الناباج تاعكم bien brillant. Voilà, هذه هي ومن بعد زينتهم des noix parce que le chocolat ça se marie trop bien avec des noix. فوالا البنات دونك منا كوتي سكري نجيو دركا كوتي سالي باش نوجدو لا كيش تاعنا البنات البارح دونك جافي با مال دو شوز ا فير جيتي ان بو ديباسي ونكذبش عليكم عييت مع السخانه والصيام دونك عجزت باش ندير اون بات بريزي دونك درتها سون بات وجات فريمون هايله البنات المقادير يكونوا مكتوبين في صندوق الوصف سبق في الشتاء درت لكم ان فلوغ ودرت هاد لا كيش دونك نحط لكم الوصفه في صندوق الوصف كما تشوفوا البنات هذه هي الخبيزه تاعي لا كيش وطون يو فروماج ضفت لها غير دي زوليف فيرت درت لها زيتون الاخضر ودرت لها دي ترونش دو طوماط فريمون جات روعه وسورتو خفيفه خفيفه دايوغ من بعد نقص لكم وتشوفوا الانتيريور كيفاش جات فريمون تحفه وانا كيما تشوفوا هذه هي النتيجه النهائيه تاع لا كيش تاعي اوطون يو فروماج جات فريمون روعه وبزاف خفيفه مع السلطه وجاري الكسره والحمد لله يا رب فريمون فطور فريمون شاهي دايوغ انا درت على يومين باسكو درت يعني خبزه كبيره لو مول تاعي البنات كان فيه 24 سنتيمتر دونك المقادير اللي نعطيكم على حساب لو ديامتر تاع لو مول فيه 24 سنتيمتر
دونك فوالا هذه هي. والكسرة اللي مازال ما شافش الوصفة، دونك نحط لكم الرابط في صندوق الوصف. سورتو جي روماركي، قلت لكم درت لكم ملاحظة قبيل، البنات الجدد اللي اشتركوا في القناة جاب لي ربي مازالوا ما شافوش المقادير في صندوق الوصف، دونك ما تنساوش البنات. مع دايوغ سي با لوجيك نحط وصفة وما نحطش المقادير دونك فوالا. هذه هي البنات، ونخليكم تكملوا لا سويت ان شاء الله. كيما تشوفوا لهنا دونك قصيت لكم اون بار باش تشوفوا الانتيريور. شوفوا كيفاش جات خفيفه خفيفه، يعني روعه. وكان تاني فيها قلت لكم فيها الطون ناتور مع لي زوليف فيرت ولو فروماج فوندو، فريمون روعه. ميم البنات سي تحبوا ديروا سو جونغ دو كيش، تقدروا ما ديروش الخبز والكسره باسكو سا رومبلاس، فريمون جات هايله. دونك فوالا البنات، قلت لكم سبق وشاركت معكم هذه الوصفه. كانت تاني جو بونس درتها على فيوند هاشي، جوست المرة هذه بدلت درت اوتون فوالا، ودرت معاها سلطة خيار وطماطم ايتو، فريمون روعة تحفة. moi j'aime bien les quiches مع السلطة. دايوغ البوراك تاني سبق وشاركته معاكم، ما حطيتوش باسكو كان سخون وكان يقطر من الزيت ايتو. دونك الكسرة اخي قلت لكم وجدتها بكري باسكو باش نحط لكم لا فيديو البارح، حطيتها لكم على العشية. دونك فوالا. والجاري سي تو لي جور، دايوغ ندير على يومين، ندير اون بون كونتيتي، سما الغدوة غير نسخن برك. ميم لا كيش تاني كيما اليوم الحمد لله راني متهنية ما ندير والو ابار البوراك والسلطة. دونك فوالا البنات، هذه هي ان شاء الله الوصفه تكون عجبتكم. فوالا كيما تشوفوا لنا هادو هما لي سابلي. دايوغ ديجا انا سي مون بيشي مينيون، جادور لي سابلي. واش نقول لكم، ومع فيه لا مايزينا وخفيف وبنين. سيتي البارح بردت قلبي، دونك كليت واحد زوج ولا ثلاثه. دونك وحده قطعت بها الصيام افيك ان جو دو فروي، والاخرين شربت بهم القهوه ان توكا البنات ان شاء الله تجربوا الوصفه وتعجبكم. دايوغ قلت لكم ان شاء الله للعيد نزيد ندير بصح افيك ان غلاساج ميغوار افيك ما توش بيرسو. دونك فوالا البنات، هذه هي جوست انايا لا بيت نوار سي السكر جاني فريمون حلو. اوغوزمون جي كاسي بهذاك لو شوكولا نوار. دونك فوالا قصيت لكم هنايا حبه باش تشوفوا فريمون من الداخل. شوفوا كيفاش انا نقص وهو يتفتت تالمون طري. دايوغ لا بروشين فوا الوصفه تاعي نعاود نخدمها، جو في اسيي نزيد نقص الزبده ونقول لكم الريزولتا ان شاء الله. دونك فوالا البنات، هذه هي ان شاء الله الوصفه تعجبكم. دايوغ عجبتني ونعاودها ان شاء الله. فوالا البنات، حبيت نشكركم شخصيا، نقول لكم بارك الله فيكم على التشجيعات تاعكم، بور فوز انكوراجمون، بور فو كومونتير، الكلام الجميل في حقي، فريمون بارك الله فيكم، سان في ترو بليزير. سورتو التطبيقات تاعكم اشاك فوا تجربوا الوصفات وتبعتوا لي، وهذا شيء فرحني ويشرفني. دونك فوالا البنات، نقول لكم ا تري بيانتو ان شاء الله، وصحه فطوركم.